يا صاحبي صبرك على الوقت لو جار، ما حد طعم حلو الزمن قبل مرة، اصبر على جور المتاعب والأكدار، ما واحد الا ارتاح من بعد صبره. خلك على الأغبان والهم صبار، لا تشتكي لقلبك انزاد قهره، اقبل بما ربك كتب لك بالأقدار، الأقدار ساعة ضيقه وساعة مسرة، ولا صاحبك عند النشب سالك اعذار، اترك دلي قومك بخيره وشره. شوف القضاء مضمون والوقت دوار، من ضر غيره بشره بالمضرة، لا تامن الحاقد ولا انسان غدار، كم من عسر مطعوم بالغدر ظهره، ولا تقع داويه وانسان ثرثار، شوف من كثر قوله يقلون قدره، ولا تزيد النار يا صاحبي نار، ترى العسر والجيد ياخذ بحذره. خذ لك نصيحة لا تبين بالأسرار، كعذيب ما حد يخدعه أو يغره، لا تنخدع في مظهر الناس الأشرار، ولا يغرك شخص يمدح بعمره. ما قد حصل من جانب الربع قصار، ما فات قالوا مات كله وكثرة، ولا تعثر لصاحب عثار، ما حد يشيل الحق دايم بصدره. خذ تجربة وتحمل أغبان وضرار، خذ في السلب جرة والأصحاب مرة، ومن حفر للناس لا زاد حفار، لك وجهنه لا يقع وسط حفرة.